بابا جمعي وارن جو ڀت آ، پاڻ کي ڪوٺ ڪونه ڏني اٿن ڇا؟ اري ڪوٺ هوندي ته به ڪونه کائينداسون. ها. ها. پوء ڪلهه مون کي جمعو گڏيو انهي چيو ته توهان کي ڀت کارائينداسون ڪيئن به ڪري. آيا ته پوء ڏٺو ويندو. ها. ها. ائين ڀت ٿوري کائبا، باهه پلاند ٿيندا پوء ڀت کائبا آهن. ها. ها. اڃا. بابا ڪهڙا پلاند رهيل آهن؟ پلاند رهيل ڪا بوهه جي ڀري ڪا گاهه ڪونه ڪرڻ ڏنو ڪو پٺو ڪونه ڪرڻ ڏنو. هتان وياسون منهنجي بيعزتيون ڪري گاهه نه مون کي ڊوڙائي ڇڏيو. بس ايتري ڳالهين تان ڪاوڙجي ويهي رهبو. اهي ڳالهيون ٿوريون هن جا. ها. اڙي هينئر گاهه مال لاء وڏي ڳالهه آ. صحيح. اوهين نه ٻارايو. هاڻي انهي ٿورن ٿورن مسئلن تان ته هاڻي ڀت ڪونه ڀڃبا نه. آڌي رات ڏاڙهيون وٺي آئون اچار. هل ڀت کاء هلي. وقت جون چار گهڙيون وينديون گذري. ڀلا مون توکي ڪيو ڇا هو ٻڌاء سهي. تو مون سان گهٽ ڪئي. ڇا ڪيو مئي؟ ڪمر جي ڪٽار وڍي گون ڇلي تو. پوء مال بک تي پوء تو وڍي ته پوء ڇا وري. بوهه جي ڀري مٿي تي هيم، اتي ڳنڍيون ڇوڙي ڇڏي، بوهه سڄو ڳريو ويو منهنجي بوٿ ۾. پوء انهي ڳالهه تان ڀت ڀڃ مان ڇا؟ مٽيء جي تغاري ڪيم، لاهي منهنجي منهن تي مڃيئي. پوء انهي ڳالهه تان ڀت ڀڃ مان ڇا؟ ڀڃ مان انهي ڳالهه تان نه. يار هن کي سمجهاء نه، سمجهائيس نه. اري کڻ جو ڀت. اري پوء هي ڏاڙهيون وٺي آن، آئون ڏوهه ڏوهاري جو پٽ آهيان. منهنجي ڏاڙهين کيان ٻيڙيون نه. آئون ڏوهه ڏوهاري جو پٽ آهيان، بخشراڻ آهيان نه، تون ڀت ته هلي کائجانء. ڪونهي کائين تون ڀت. ڀت کائڻي پوندي يار. نٿو کان. نياڻي بابا هي ڏاڙهيون وٺي آ. اڙي تون چپ ڪر ڇڙا وات تڪڙا. نياڻي ميڙ وٺي آ، نياڻي ته ڏس ڀلا ائين نه ڪر. ڀت. آڌي رات آ ماما. چار گهڙيون ڀت جون وينديون گذري ڀلا ايڏي ڪاوڙ، جيڪو ٿيو ڀلا آئون توکان ڀلا پير تي پٽڪو لاهي بخشرايان ڀلا. چوڌا هاڻي وڃي آ تون نياڻي هاڻي. زندگي ڀر ڀت ڪونه کائي آ. ڪنهن ڏي ته ڏس هاڻي نه ڪر. هاڻي اسان جي ٽوپي کي ڏس. اسان آئون کان ٿو ڏيو پر وڏو آهين. آئون گهر ويٺو هوندس ٻار موڪليندس بازار ۾. کائڻ جي لائق ڪونه آهيو. پر چاچا اهو هاڻي تون هاڻي وڏو آهين جيڪڏهن تون اسان جو وڏو آهين ڀت تي نه ايندين ته ڀت ۾ مزو ڪيئن ٿيندو ٻڌاء. اڙي مون کان سواء ئي مزو ٿي ويندو. نياڻين جي لاء ته هونء ئي ڪانهي ڪا پر تون اچ ته سهي ماڻهو ته ڏسندا ڀت. نه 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 آئون ڪونه ايندس. اهو پوء کائڻ ته ڪونه چئبو نه، اهو بابا کائڻ ڪونه چئبو نه، هاڻي تون اچ آئون وري توکي پٽ، منهنجي غلطي آهي، ڏس ڳالهه ٻڌ، مون تنهنجي بابا نه گنهگار نه ڪر بابا. مون تنهنجي ڪم تي قطار ڇڏي، مون کي ڪهڙي خبر، مون چيو مزدورن وڍي آ. اڙي توکي خبر هئي؟ مون کي ڪونه هئي نه خبر ادا، مون کي خبر ڪونه هئي. خبر توکي هئي، مون کي ڪارو موڪلي سڄي قطار ڇڏي. مون کي خبر ڪونه هئي نه، مون چيو مزدور وڍي آ نه صبح سان، پوء تو شام جو ٻڌايو نه، مون قطار ڇڏي ڇڏي نه. اڙي مون توکي چيو پر مون وڍي آ، تنهنجو ڇا ڪجي تون؟ پوء انهي ڳالهه تان ڀت ڀڃ بان ڇا؟ انهي تان ڀڃ بان. بس هاڻي تون هاڻي ڏاهو ٿي ڏس. بس هاڻي ڀلي اچي آيو. هي نياڻي نياڻي ميڙ تي. هاڻي جڏهن ڪونه آيو وري کائون ٿا هليو. نياڻي ميڙ تي بس. هاڻي پاڻ ايندي پاڻ ايندي نه. آء پاڻ ايندس بس. بس اٿ ڀاڪر پائي. ها نه نه ڀاڪر پائي ڪونهي هو. اڙي ڀائي هن چيو ماما ڀاڪر پائي. اڙي تون چپ ڪر لوسي. پنهنجا جتڙي ڳالهه چاچا ائين نه ڪر يار. الا تون ڪهڙي ڀت ڪونه ڇنبا. اسين پنهنجا پاڻ ۾ ڄاڻون. پر چاچا آئون تنهنجو ڀاء آهيان ائين نه ڪر. ڀت بس هاڻي آيا آهيون کائون ٿا ڀلي آيا. بس ڀلي آيا جي آيا. ڀت کائون ٿا پر آئون منهنجي دل نٿي چئي هاڻي. پوء ڀلا ٻاهران بٺيء تان کائي هليو وڃجان. ها پوء ائين ڪنداسين. بٺيء تان ٻه گرهه هڻي ٿو وڃجان، ماڻهو کي خبر پئي ڀت به آيو. ٺيڪ آ ٺيڪ آ. نياڻي کي ته ڇڏ اهي ته اچن. ها نياڻي کي ڇڏ. هين؟ اهي ڀت ۾ اينديون. ها پوء تون ٻاهران بٺيء تان کائي هليو وڃجان. ها صبح جو ايندس بٺيء تي. ٺيڪ آ مهرباني. بس جيڪا دل ۾ رنجش ٿي اها ڪڍي ڇڏ. ڪڍي ڇڏيم. اها انهي ڳالهه تان ڪونه ڀت ڀڃبا نه برادري مسئلا آهن. ڀلي. موج روپن موج اتي ئي رهڻو آ. اڙي هي ته اوهين سوچو نه ڪجهه مهل. اسان ته سوچون ٿا پر هاڻي ڪم تي جيڪو آ قطار تان ڀت ڪونه ڀڃبا نه يار. اڙي مون کي ڪاوڙ نه ڏيار. بس پوء ٺهيو بس هاڻي. ڪم نه وڍ ڌوڙ وجهه سڀ کي جهجهو پوء بخشراڻ آيا آهيون نه. چاچا هي توکي ٽوپي ميڙ ٿا ڪيون ڀلا ائين نه ڪر. هيڏا چڪر اڇي ڏاڙهي تان پٽڪا لاهي رکيا اٿئي منجهان ڇا ڪيئي. بس مامو بس ڪئي. پوء اچ هٿ هٿ بابا ڀاڪر پائي. ڪپڙا پاء نه اٿ ڪپڙا پاء. ڀلا تون ايتري مسئلي لاء ڪري ڀت ڀڃي ويهي رهيو ماڻهو ڇا چوندا. ڪري گاهه جي ڀري تان ڪري ڪم تي قطار تان ڀت ڪونه ڀڃي. ها ٺهي وڃي بابا. ڀاڪر پاء بابا. اهو بابا ڇا ٿو ڪرين؟ اڙي توکي خبر آهي بيماريون هلن پيون. ها. ڪرونا وري موٽي آئي آهي. پوء وري به هڻ ان مان مري ٿي يا بيماري؟ ٻيو ڇا؟ پوء وري به ملائين. ڇوڪرا تون به هڻ. پوء هاڻي ٻارن کي ڇڏ ڀت تي ۽ هن کي به ڇڏ ته موڪل تون ضرور اچجان. آئون اچان ٿو ڪپڙا مٽيان. پر بٺي تان کائي وڃجان برابر نه ته. برابر ها منهنجي دل ڪونهي جي برابر کائي. ها کائي وڃجان. ها هي هاڻي ڪم تي وٺون نئين شيء اچن پيون. بس بابا ڪجهه ڪونه ٿيندو تون بي فڪر ٿي بس جيڪا غلطي توکان معافي ورتي سون. بس بابا بس. اچو.